اعوذ باللہ من الشیطان الرجیم۔ من وتا میار و باہوٹ کناں اللہ ءِ چہ گلینتگیں شیطان ءَ۔ یا ایھا الذین آمنوا انفقوا مما رزقناکم من قبل ان یأتی یوم لا بیع فیہ ولا خلة ولا شفاعة والکافرون هم الظالمون۔ او ایمانداران، خرج بکنیت چیزے چہ مئے داتگیناں، پیش چہ ایشی کہ بیئیت ہما روچ کہ آ روچا نہ سوداگری ہست و نہ دوستی و نہ سوگہ و سفارش۔ و کافرانی جند انت ظالم و ناانصاف۔ مراد ادا قیامت روچ انت کہ پیش چہ ایشی کہ بیئیت ہما روچ، ادا مراد قیامت روچ انت کہ آ روچا دگہ نہ سوداگری و نہ دوستی و نہ سفارشے ہست انت۔ اللہ لا الہ الا ھو۔ اللہ انت کہ بید آئی دگہ کس بندگی حقدار نہ انت۔ الحی القیوم۔ دائم زندگ انت و درستانی داروک انت۔ لا تأخذہ سنة ولا نوم۔ آئی ءَ نئیت کوچنڈگ و نہ واب۔ لہ ما فی السماوات و ما فی الارض۔ ہمائی ئیگ انت ہرچی کہ مہ آزمانان ہست و مہ زمینا۔ من ذا الذی یشفع عندہ الا باذنہ۔ کئے انت کہ سفارش کنت آئی گورا ابید چہ آئی حکما؟ یعلم ما بین ایدیہم و ما خلفہم۔ آ زانت ہرچی کہ آیانی دیما ہست و ہرچی کہ آیانی پشتا ہست۔ ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء۔ و آ گردا گرد گپت نہ کننت ہچ چہ آئی علما، بلے ہرچی کہ آ وت بلوٹیت۔ وسع کرسیہ السماوات والارض۔ مان پتاتگ آئی کرسیا دراہیں آسمان و زمین۔ چہ کرسیا لہتینا اللہ علم و لہتیا اللہ قدرت و مزنی مراد زرتگ و لہتیا چہ کرسیا عرش مراد زرتگ۔ ولا یؤودہ حفظہما وھو العلی العظیم۔ و دمبرائینت نکنت آئیا آ دوئینانی، بزاں آزمانانی و زمین ءِ دارگ و نگہداری کنگ و وھو العلی العظیم، و ہمائی چہ درستاں برزتر و مزنتر۔ لا اکراہ فی الدین قد تبین الرشد من الغی۔ زور و اجباری ہجی نیستیں دین ءِ تہا، بے شک گیشتگ ہدایت و رہشونی چہ ردراہی و گمراہیا۔ فمن یکفر بالطاغوت و یؤمن باللہ فقد استمسک بالعروۃ الوثقی لا انفصام لہا واللہ سمیع علیم۔ نو ہر کس کہ نہ منوک بیت طاغوت ءِ، چہ طاغوت ءَ مراد شیطان انت۔ نو ہر کس کہ نہ منوک بیت، پہ شیطان ءَ طاغوت ءَ نہ منوک بیت و آیا ایمان آورت اللہ ءِ سرا، و یؤمن باللہ، و اللہ ءِ سر ایمان آورت، فقد استمسک بالعروۃ الوثقی، نو آئیا دست گپت مہریں کڑی کہ آ ہچبر نہ پرشیت، لا انفصام لہا واللہ سمیع علیم۔ ہر کسا کہ پہ شیطانا کافر بیت و نمنوک بیت و اللہ سری ایمان آورت، گڑا آیا دست گو مہریں یا مہریں کڑیگے کہ آ ہچبر نہ پرشیت۔ و اللہ زبریں اشکنوک و زانوکے۔ اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الی النور۔ اللہ انت کارانی ٹہینوک، ہمایانی کہ ایمانش آورتگ، درکن آیاں، یخرجهم من الظلمات الی النور، درکن آیاں چہ تہاریاں، چہ تہاریاں مراد کفر و شرک ایں۔ یخرجهم من الظلمات الی النور، آیاں چہ تہاریاں در کنت و بارتش دیم پہ روژنائیا۔ روژنائیا مراد دین انت، دین اسلام انت۔ والذین کفروا اولیاؤهم الطاغوت یخرجونهم من النور الی الظلمات۔ و ہما کہ منکر بیتنت، آیانی دوست و ہمراہ شیطان انت۔ والذین کفروا، ہما کہ کافر بیتنت، نمنوک بیتنت، اولیاؤهم الطاغوت یخرجونهم من النور الی الظلمات، آیانی دوست و ہمبل شیطان انت کہ آیاں در کنت چہ روژنائیا دیم پہ تہاریان، دیم پہ کفر و شرک اش بارت چہ دین اسلاما۔ اولئک اصحاب النار هم فیها خالدون، ہمیشن دوزہی، آ پہ بون دوزہ تہا پشت کپنت۔ الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک۔ زانا تو ندیت ہما شخص کہ مڑت گوں حضرت ابراہیم علیہ السلام آئی پروردگار بابتا، پمیشا کہ اللہ بادشاہی داتگ ات؟ چہ یہ مردا کہ گوں حضرت ابراہیم علیہ السلام جیڑہ بی اللہ بابتا، چہ یہ مردا بابل پادشاہ نمرود مراد انت کہ آئیا خدائی دعوی کتگ ات۔ نمرودا کہ اللہ لعنت بکنت، ظالمیت۔ اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت۔ وہدے کہ گوشت حضرت ابراہیما کہ منی پروردگار ہما انت کہ زندگ کنت و کشیت، آئی گوشت بزاں نمرودا کہ من ہم زندگ کنان و کشان۔ قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذی کفر۔ حضرت ابراہیم علیہ السلام گوشت کہ اللہ در کن روچا چہ مشرقا و تو آئیا چہ مغربا بزاں رونندا در بکن۔ گڑا جواب نبی آ کافرا بزاں نمرودا، جوابے نبی، پسوے نبیتی کہ حضرت ابراہیم علیہ السلام بدات۔ واللہ لا یہدی القوم الظالمین۔ اللہ پہ راہ نیاریت، ہدایت ندات ہچبر ظالمان و ناانصافان۔ او کالذی مر علی قریة وهی خاویة علی عروشها، یا چو ہما شخصا کہ گوست چہ یک میتگیا کہ آ دیم پہ چیر کپتگ ات۔ قال أنى يحيي هذه الله بعد موتها، گوشتی کہ چہ کجا اللہ اشیا زندگ کن رند چہ اشی مرکا؟ ادا حضرت عزیر علیہ السلام مراد انت و چہ میتگا بیت المقدس مراد انت۔ فأماته الله 100 عام ثم بعثه۔ نو اللہ آیا موت دات 100 سال۔ 100 عام ثم بعثه۔ موت دات 100 سال، پدا زندگی کت۔ ثم بعثه، پدا زندگی کت۔ قال كم لبثت۔ جستی کت کہ تو چنچو روچا ہمی وڑا پشت کپتگئے؟ قال لبثت یوما او بعض یوم۔ گوشتی کہ من پشت کپتگاں یک روچیا یا لہتے وہد چہ روچا۔ قال بل لبثت 100 عام فانظر إلى طعامك وشرابك لم يتسنه۔ گوشت اللہ کہ چو نہ انت، بلکہ تو پشت کپتگئے 100 سال، نوں بچار وتی ورگا و نوشگی چیزاں کہ ہچ نہ سڑتگاں، ہراب نیاں، نہ پیستگاں، و بچار وتی ولاکا، وتی بلا تشبیہ ہرا۔ وانظر إلى حمارك ولنجعلك آية للناس وانظر إلى العظام كيف ننشزها ثم نكسوها لحما۔ و بچار وتی ولاکا، وتی بلا تشبیہ ہرا، یہ ما پمیشا کت تاکہ ترا جوڑ بکنیں نشانی پہ مردماں۔ و بچار ہڈاں کہ چہ وڑا ما دپ مہ دپ دیں آیاں، پدا پوشیں آیاں گوشت۔ ثم نكسوها لحما، لحم گوشت گوشی، پدا پوشیں آیاں ما گوشت، ہما ہڈاں سڑتگیناں، پدا ما دپ مہ دپ کنیں ریزتگیں ہڈاں، و ما یہ دابا مردگاں زندگ کنیں۔ فلما تبين له قال أعلم أن الله على كل شيء قدير۔ نو وہدے کہ یہ چیز پدر بیت پہ آئی، معلوم بیت، ظاہر بیت، گوشتی کہ من زاناں کہ اللہ ہر چیز سرا قدرت داروک انت۔ وإذ قال إبراهيم رب أرني كيف تحيي الموتى۔ وہدے کہ گوشت حضرت ابراہیم علیہ السلام کہ اے منی پروردگار، اے منی رب، پیش بدار منا۔ رب أرني كيف تحيي الموتى۔ پیش بدار منا کہ چہ وڑا تو زندگ کنئے مردگاں۔ قال أولم تؤمن۔ گوشت کہ زاناں، اللہ فرمائیت کہ زاناں تو یقین نیاورتہ، ترا یقین نی یہ ہبر سرا؟ قال بلى ولكن ليطمئن قلبي۔ گوشتی پرچی نہ، بلے پمیشا تاکہ منی دل جم ببیت، من دل جم ببوں۔ قال فخذ أربعة من الطير فصرهن إليك ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعهن يأتينك سعيا۔ گوشتی کہ بزیر چار بالی مرغ، پدا آیاں وتی گورا بکش و چنڈ چنڈش بکن، تش تشش بکن۔ پدا دور بدے ہر کوہ سرا آیانی یک یک بہری، پدا آیاں توار بکن۔ ثم ادعهن يأتينك سعيا۔ پدا آیاں توار بکن، کایاں پہ تو تچان تچانا۔ واعلم أن الله عزيز حكيم۔ او شر بزان کہ اللہ گیشیں چہ ہر کسا و اللہ جوانکار و شرکاری، دانا و زانتکاری اللہ جل جلالہ۔ مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل، كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم۔ درور ہمایانی کہ خرج کنن وتی مالاں مہ اللہ راہا۔ مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة 100 حبة۔ درور ہمایانی کہ خرج کنن وتی مالاں مہ اللہ راہا، چو ہما دانگ درورا انت کہ آ رودینی ہپت ہوشگ، ہر یک ہوشگی تہا 100 دانگ ہستیں۔ سبحان اللہ۔ والله يضاعف لمن يشاء۔ و اللہ دو سری دنت، دو برابر دنت ہر کسا کہ بلوٹیت۔ والله واسع عليم۔ و اللہ مزنیں درگشائے و شرین و جوانیں زانتکارے۔ الذين ينفقون أموالهم في سبيل الله ثم لا يتبعون ما أنفقوا منا ولا أذى لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ ہما مردم کہ خرج کنن وتی مالا ماں اللہ راہا، پدا رندا نکپن ہرچی کہ خرجش کتگ پہ منت لڈگ و آزار دئیگا، پہ آیان ہستند آیانی مز آیانی پروردگار گورا، نہ ترس ہست آیانی سرا و نہ کہ آ گمیگ بنت۔ قول معروف ومغفرة خير من صدقة يتبعها أذى والله غني حليم۔ نیکیں ہبرے گوشگ و درگزر کنگ شرتر و جوانتریں چہ آ خیراتا کہ آئی دنبا آزار دئیگ و منت الگ ببیت۔ و اللہ بے حاجت انت۔ واللہ غنی، اللہ بے حاجت انت و حلیم۔ واللہ غنی حلیم، و اللہ بے حاجت انت و مزنیں سگوک و صبر کنوک و وپار کشے۔ قول معروف، قول معروف ہمیش انت کہ گوں جست کنوک و لوٹوکا نرم نرمین و وش وشیں ہبر کنگ ببیت، یا دعائی کلمات آئی واسطہ گوشگ ببیت کہ لوٹوک تنگ دستی و حاجت مردمانی دیما ڈنا کنگ مبی، بلکیں چیر دئیگ ببیت۔ و ہمے وڑا اگہ چہ آئی زبانا بدیں ہبرے در کئیت، آ چیر دئیگ ببیت۔ مطلب ہمش انت کہ چہ آ صدقہ و خیراتا کہ چہ آئی مردم رسوا کنگ ببیت۔ باز مردم ہم، مردما یک سوالیگی، یک لوٹوکی کئیت لوگ دپا، مردم یک چیزی داتی چیزی، بلے یک ہبری کنتی، گوشی بیا زیر جہندم بیتہ، کشت مردم، مردما ہچ پہ آرام نیلیتہ، ہر رو جست کنئے۔ و باز مردم ہا اگہ مردما ہچ چیزی ندا، آ جست کنوک و آ لوٹوکا، بلے آیا پہ نرمی ہبر کنت، دعای نیکی کنت، برو اللہ تی مشکلا آسان بکنت، اللہ تی مشکلا فیصلہ بکنت، اشی بہتریں۔ قول معروف، ہمے شریں ہبر بہتر انت چہ آ رسوا کنگا و چہ آ ہکل دئیگا کہ آ لوٹوکا ہکل بدئے۔ قول معروف ومغفرة خير من صدقة يتبعها أذى۔ نیکیں ہبر گوشگ و درگزر کنگ شرتریں چہ آ حیراتا، چہ آ صدقہ یا کہ آئی رندا، آئی دنبا آزار دئیگ و ہکل دئیگ ببیت۔ واللہ غنی حلیم، و اللہ بے حاجت انت و مزنیں وپار کشے۔ صدق اللہ العظیم۔